السلام عليكم، معكم جروب فناير. احنا في كازا دابا كنبدا ديال لا شهاب. كما عرفتوا بلي فناير وجمعيه فناير دارت واحد البديره على قبل التلاميذ اللي يبغيو يقراو في لا شهاب وما يمكن ليهمش انهم يتقيدوا في المدرسه. فاحنا اليوم استقبلنا التلاميذ اللي نجحوا اللي ربحوا في الكونكور 12 بورس، عطيناهم لي بورس ديالهم، منهم اللي جايب 17 اللي جايب 18. فيليسيتاسيون ليهم Inch'Allah. Je m'appelle Yasmine Benamour, je suis administratrice directrice générale du groupe HEM et je suis enseignante. Je suis très contente d'être là aujourd'hui au siège de HEM à Casablanca. On est réunis cet après-midi pour accueillir les 12 boursiers de l'association FNAIR, que je remercie pour sa générosité. Nous avons reçu plusieurs milliers de candidatures sur Internet et nous avons fait la sélection par le biais des notes d'une part, de la situation financière de la famille et des familles d'autre part. Et donc nous avons sélectionné 12 jeunes bacheliers qui vont étudier à HEM dans le campus de leur choix, à Casa, Rabat, Marrakech, Tanger ou bien à Fès. Et on est très très heureux de cette initiative et très fiers aussi. Amir Hennaoui, مدير أعمال مجموعة فناير. باسم المجموعة تنبغي نشكر في الأول مدام ياسمين بن عمور وإدارة لاشيل على هاد لاكولابوغاسيون. الحمد لله اليوم تلاقينا مع الطلبة اللي تفوقوا، كانوا بزاف تاع لي دوسيي، كانوا أكثر من 3000 دوسيي، 12 اللي تقبلوا. حنا فرحانين وتنتمناو من الله نكملوا في هاد المبادرات وفي لاسوسياسيون. وهذا العام وفرنا 12 بورس، جمعيتنا وفرت 12 بورس. العام الجاي إن شاء الله نخدموا باش نشوفوا قطاعات أخرى ونكملوا في هاد الشيء إن شاء الله. نصيحة ديالي لكاع الشباب اللي عنده شي حلم يكملوا جوسكو بو. اللي كيفرح في هادشي هما لي باغوم اللي شفناهم فرحانين، هذاك هو الربح. بافو.